لو هدينا يا رب استر. بقلم الشاعر أشرف العلياوي. سألوا علينا يم جيش الحر. بصوت المنشد أسامة الصالحي. أسامة الصالحي. أسامة الصالحي. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. بروح السيد نقضيكم، بروح السيد نقضيكم. في حكومتنا زلم وسباع ما تهاب المنية، زلم الفالة والمقوار واحد يعني مية. حكومتنا زلم وسباع ما تهاب المنية، زلم الفالة والمقوار واحد يعني مية. عليك ما داير بالي، كل شي ما عندك خالي، فارغ والبيك هلالي. والجيش لو طبوا عليكم، والجيش لو طبوا عليكم. يا رب استر. سألوا علينا يم جيش الحر. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. بروح السيد نقضيكم، بروح السيد نقضيكم. الجيش اللي جاك اليوم ابطال ونشامه، توقع لو نهد وياه نقلبها قيامه. جيش اللي جاك اليوم ابطال ونشامه، توقع لو نهد وياه نقلبها قيامه. صدري ونشريها العاركه والعايل خشم احنا نفوركه للداعش وعطوه نديكه. نجوم الظهر نراويكم، نجوم الظهر نراويكم. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. بروح السيد نقضيكم، بروح السيد نقضيكم. مستحي ومشتهي تشيلات امتاني بديهم، اشار السيد القائد لو اشر عليهم. لاحي ومشتهي تشيلات امتاني بديهم، اشار السيد القائد لو اشر عليهم. الجيش من السيد دارس على الموت لهفاني فرسه، يلقل كل شي عن مس بليلة ويوم نمحيكم، بروح السيد نقضيكم. بليلة ويوم نمحيكم. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. بروح السيد نقضيكم، بروح السيد نقضيكم. محمد ثارك نجيبه ونحلف بالخلقنا، على حساب الرقب يا اخوي نفدي لك رقبنا. محمد ثارك نجيبه ونحلف بالخلقنا، على حساب الرقب يا اخوي نفدي لك رقبنا. يلي ضحيتوا دماكم حيدر والله يرعاكم، المهدي عينه بسماكم، المهدي عينه بسماكم. قولوا للعايل فيكم، بروح السيد نقضيكم. يقولوا للعايل فيكم. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. لو هدينا يا رب استر. سألوا علينا يم جيش الحر. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. يا داعش لو ثار السيد جنود وكل احنا نأيد. بروح السيد. بقلم الشاعر أشرف العلياوي، أداء وألحان المنشد أسامة الصالحي، الإخراج الصوتي والمرئي المخرج فؤاد العبادي، من إنتاج الشهاب ميديا لهذا العام.